السلام علیکم ناظرین۔ ناظرین، میں راجہ بشارت تساں نی خدمت وچ حاضر ہاں نویں پٹھواری ویڈیو نال۔ سناؤ، کیا حال چال ہے؟ سب خیر خیریت ہی؟ ناظرین، پچھلے دناں وچ نا ماڑی ویڈیو پر ایک کمنٹس آیا انڈیا سوں۔ او انڈیا چ کوئی شرما جی ہے تے او بڑے خوش ہوئے۔ انہاں آکھیا، یارا، میں ویڈیو تکی تہاڑی تے بڑی طبیعت خوش ہوئی۔ اور دوسرا اس واسطے بھی خوش ہوئی کہ تساں بالکل صحیح پے بولنے ہو زبان نا، کئی لوگ تھوڑا جہا ڈنڈی ماری گچھنے۔ تے شرما جی، اے نا ویڈیو پوری تکیا ہے تے انشاءاللہ او سرپرائز اپر تے میں ہاسے آلی ویڈیو کیتی سی، پر انشاءاللہ تساں کی نا اساں پلیزنٹ سرپرائز ضرور دیساں۔ دوسری ایہہ گل ہی کہ جس ویلے اساں اے زبان بولنے آں تو اساں کوشش اے کریے کہ اس کی بالکل خالص طریقے نال اور اس کی اصل طریقے نال بولیے۔ ہن اساں جس طرح آخنے آں، اج کل ایک لفظ آخنے آں ٹماٹر، او جس ویلے اے لفظ شروع شروع وچ پٹھواری چ نہیں سا تے اساں پٹھواری وچ اس کی آخنے سے چینگن۔ او جس ویلے لوکاں ٹماٹر آخنا شروع کیتا تے او گرائیں وچ دو بڈھیاں عورتاں بیٹھیاں سیاں تے او کوئی گھنی تے آیا ٹماٹر۔ تے او ایک جیڑی بڈھی عورت سی، اس آخیا، ہن چینگن نہ آخنی کہ انہاں نا کوئی نواں ناں آ گیا۔ تے او جاگتا کولوں پچھنی کہ اے ماٹر آندے نی؟ تے او جیڑی دوسری بڈھی سی، او آخنی، مڑے ماٹر نی، ٹاٹر۔ تے او ٹماٹر اپر اچھنے بڑا ٹائم لگا سا، لیکن ایک دم اساں ہن اج کل جمپ کری تے بہت سارے لفظ جیڑے او وچ شامل کرنے شروع کری دتے زباناں نے۔ تے کوشش اے کرو کہ اصلی بولو۔ تے میں بڑا موقع ملیا زندگی وچ، میں کوئی تقریباً 32 ملکاں وچ گیا ہاں اگے پچھے، لیکن مکی اج تک، میں اے سوچنا سیاں، اج تک مکی کوئی پٹھواری بندہ ملیا کوئی نہیں، انڈیا نا یا کسے ہور ملک نا۔ مطلب جیڑے لوگ ادھروں گئے ہوئے، کوئی انگلینڈ وچ، انہاں کی نیشنلٹی ملی گئی، کینیڈا وچ اور ملکاں چ، آسٹریلیا چ، او تے تھے۔ لیکن مکی کوئی ایسا انڈیا نا بندہ نہیں ملیا جیڑا اتھوں تقسیم نے وقت گیا ہوئے ادھر تے اس رابطہ کیتا ہوئے۔ کیونکہ جے تساں تکو نا اتھے، مثلاً میں ہن اگر پنڈی کی تکاں تے میں جس جگہ پر رہنا آں نا، اس نے نال جیڑی جگہ ہی ہے ماڑے گھرا نے جیڑا پچھے علاقہ ہے، اس نا ناں ہے مکھا سنگھ اسٹیٹ، اور اجے تک اس نا اوہی ناں ہے۔ تے نال اس نے موہن پورا، پھر جناب آریا محلہ، پھر کرتار پورا، مطلب پورے پنڈی نے جیڑے محلے نا، او اس طرح سرداراں نے، سکھاں نے ناں پر ہے اجے تک، اور اسے طرح چلنے پے اجے تک بھی۔ بہت سارے جیڑے او اجے تک انہاں ناں نال ہی چلنے پے۔ تے او لوگ کدھر گئے؟ او جیڑے لوگ گئے انڈیا وچ، او ہن پٹھواری تے بولنے ہوسن۔ تے او مکی کوئی بندہ ملنا نہیں سا۔ اور دوسری گل یہ ہے کہ ہوئی سکنا مکی بہت سارے بندے ملے ہون، لیکن جس طرح میں تساں کی آخیا، اساں آپس وچ بھی نہ بولنے تے ہور کیا مطلب، آپس وچ اساں شرمان لگی پے ہاں کہ یار لوگ اساں نا مذاق اڈارسن، اساں پٹھواری بولنے ہاں، اساں کیا کرنے ہاں۔ ہوئی سکنا میں بہت سارے پٹھواری لوکاں نال اردو بولنا رہیا ہواں، ہندی بولنا رہیا ہواں یا انگریزی بولنا رہیا ہواں اور مکی پتہ ہی نہ ہوئے اے پٹھواری ہے۔ دورا نی گل تے چھوڑو، تساں اتھے پنڈی وچ نا، میں اسلام آباد جس دفتر وچ کم کرنا سا، اتھے ایک بھمبر نی خاتون سے۔ تے اساں دوئے اردو وچ، انگلش وچ ایک دوئے نال گل بات کرنے ہونے سیاں۔ تے ایک روز میکی پتہ لگا، تے میں آخیا، تساں کیڑی جگہ نے ہو؟ تے آخیا، میں بھمبر نی ہاں۔ میں آخیا، تساں کی پٹھواری اچھنی؟ تے انہاں اتنی خوبصورت پٹھواری بولی، تے اساں پھر پٹھواری بولنے لگی پے۔ او جس ویلے اساں پٹھواری بولنے لگی پے ہاں، تے ایک ہور صاحب دوڑنے آئے، تے ایاں اچھی بشکار کھلی رہے نے اڈی تے ایاں ہی کری تے اس کی تکن لگی پے۔ پتہ نہیں کیا ہویا، میں اس کی تپا چکی گیا، وہ کیا تکنا ہے۔ وہ بھائی، میں تو دیکھ رہا تھا یہ کیا بول رہی ہیں، کیسے بول رہی ہیں۔ میں کہا، یار، یہ بھی زبان ہی ہے، کیا مطلب بولنے والی گل ہے۔ تو او میں دسنا پیا ساں کہ جس ویلے شرما جی مکی دسیا کہ میں رہنے والا ہاں کہوٹے نا ایک گرائیں وچ، انہاں اپنے گرائیں نا ناں وی دسیا تے یار کسے طرح ہوئی سکے تے ماڑے گرائیں نی ایک ویڈیو بنائی تے بھیجو، تے او بڑی طبیعت خوش ہوئی۔ میں انہاں کی اپنا فیس بک نا ایڈریس دتا، اور اج میں تساں ساریاں کی نا اپنا پاکستانی نمبر جڑا آ او دینا پیا آں۔ اتھے تھلے پاکستانی نمبر ماڑا لکھیا ہویا سی، تے کوئی بھی بندے جڑے اس طرح نے او رابطہ کرن، اور رابطہ کری تے اپنا کوئی میسج ریکارڈ کری بھیجن، فون اس طرح رکھی تے نا اپنا لینڈ اسکیپ وچ رکھی تے وائس میسج بھیجن یا کوئی اور اس طرح نا بھیجن۔ اساں وچ ناظرین کوئی ایسی گل نہیں کہ تعصب نی گل ہی، مطلب ہر زبان نی اپنی ایک، میں خود اردو کی بہت زیادہ پسند کرنا، تساں شاعری تکی ہوسی، انشاءاللہ اگلی ویڈیو کرساں احمد فراز نی ایک نظم اپر۔ تے بڑی محبت ہی ہے ہر زبان نال، لیکن اے زبان جیڑی ہے اساں نی والدہ نی زبان ہی، اساں نال کسے بندے نال کوئی تعصب نہیں۔ او جیڑے انڈیا آلے لوگ چلے گئے، او آخنے ہوسن یارا پتہ نہیں، او اساں کی پسند نہ کرن، اساں لوگ جیڑے آں، اساں نا ہور مذہب آ، انہاں نا ہور مذہب آ۔ ٹھیک آ، اساں مذہب نی بنیاد اپر اساں نا جیڑا اے پنجاب سا، اس نے دو حصے ہوئی گئے، کچھ لوگ ادھر چلے گئے، کچھ لوگ اتھوں ادھر آ گئے۔ لیکن جیڑا اساں نا کلچر آ، جیڑی اساں نی زبان ہی، جیڑی اساں نی سوچ ہی، او میں اک روز اک ویڈیو تکی، او بچے پئے گلاں کرنے اردو وچ نا، اور انہاں نی جیڑی دادی ہے، او اتنی خوبصورت پوٹھواری بولنی پئی، اور او پچھنے تساں کیڑی جگہ سوں آئے ہو؟ تو آخنی اساں اے نارا مٹور جیڑا کوٹے آلا، اتھے اساں نا گراں سا، اس طرح سا، اور جس ویلے پارٹیشن ہوئی تے اساں کی لوکاں کی اتنا اتنا نقصان پہنچیا، لیکن اساں نے گرائیں آلے اتھے اتنے اچھے سے کہ اساں کی کسے بندے کوئی ہتھ وی نہیں لایا اور بڑے عزت آبرو نال اساں ادھر آئے۔ جس طرح نا میں پچھے جے اک دو بندے تکے کہ جی پی گریوال بہت اچھے سنگر ہے اور بہت بڑے فلماں نے ہیرو ہے، جٹ اینڈ جولیٹ اور بہت ساریاں اس طرح نے انہاں نیاں مشہور فلماں ہیاں۔ او اتھے آئے پاکستان اور او بڑے خوش ہوئے اور اپنے گراں گئے، فیصل آباد کول انہاں نا گراں سا اور تکیا اور اپنا گھر تکے اور سارا جناب اس طرح سلسلہ۔ تے انشاءاللہ اساں کی موقع ملیا تے اساں شرما جی کی بلاساں اتھے۔ میں ہن پاکستان گیا تے انہاں نے گراں گیا ساں، اتھے ویڈیو بناساں، انہاں کی بھیجساں۔ تے شرما جی، تساں وی رابطہ کرو اتھے ماڑے اس نمبر اپر، ماڑا واٹس ایپ وی آ، تے تساں کال وی کری سکنے ہو، تے تساں ملی وی سکنے ہو، تے انشاءاللہ رابطے چ رہو۔ تے میں انشاءاللہ صرف ویڈیو نہیں بنانی، میں پاکستان گیساں تے تساں کی بلاساں اتھے، تساں کی بلائی تے تساں نے گراں کھڑساں، اتھے دساں۔ بہت سارے لوگ خبرے اجے زندہ ہون جیڑے تقسیم نے وقت بہت سارے بزرگ اساں نے جیڑے او اجے زندہ ہوسن، تساں کی ملاساں، کیونکہ اپنے علاقے نی خوشبو، اپنے علاقے نا پانی، اپنے علاقے نی لوک، اپنے زبان، بڑی اس نے نال محبت ہونی۔ تے ناظرین، اے اساں نی زبان ہی، اے اساں نی والدہ نی زبان سی، تے اس ویلے اساں انشاءاللہ تعالیٰ اس کی ختم نہ ہون دینے اور نہ اس کی جناب دنیا سوں مرن دینے آں، تے اس کی جناب اسے طرح آپ پیاری کرنے رہو، اس کی پانی دینے رہو تاکہ بڑھے پھلے اور اگے تک پھیلے۔ تے میں انشاءاللہ گاہے بگاہے، تساں زیادہ تر مزاحیہ ویڈیو پسند کرنے ہو، تے مزاحیہ ویڈیو دو ترے ماڑے پائپ لائن اچ گئے، انشاءاللہ بہت جلدی او وی تساں نی خدمت اچ پیش کرساں۔ تے تساں اے جیڑی ویڈیو ہی ہے، اے لوکاں کی بھیجو، اپنے جس جگہ پر وی، جس ملک اچ وی تساں نے دوست ہے سارے، اور اگے پچھے اپنے گروپ اچ ساریاں کی شیئر کرو۔ بہت شکریہ، اللہ حافظ۔